مرچی ما ادا اتکگیں، ما وت ادا پنجگور کم کیچ ءِ سیٹ ءِ سرا نامینیشن جمع کتگاں۔ الحمدللہ ما ایکسپٹ ہم بیتگاں۔ اے دوئیں صوبائی سیٹانی سرا بھی، اور کیچ ءِ بھی، گوادر ءِ بھی۔ مئے کاغذات نامینیشن الحمدللہ سجیں مئے سنگتانی ایکسپٹ بیتگاں، منظور ہم بیتگاں، ما اوشتاتگیں قوم ءِ دیما۔ ما خالی کاغذات نامینیشن جمع نہ کتگاں۔ ما گوستگیں 5 سال ایں سڑکانی سرا ایں، وتی قوم ءِ عزت ءِ، وتی قوم ءِ غیرت ءِ خاطر ءَ۔ و ما جیل ءَ بھی شتگیں۔ ہما مردماں مرچی کاغذ جمع کتگاں، قوم واسطہ عید بھی نہ ریتکے، ما قوم واسطہ جیلاں شتگیں، در اتکگیں اور قومانی واسطہ جدوجہد کتا، عزت ءِ، غیرت ءِ، چادر و چاردیواری ءِ پامالی خلاف، منشیات ءِ اڈانی خلاف، بارڈر مافیا ءِ خلاف اور اے بیگواہیں بلوچانی بازیابی واسطہ ما جدوجہد کتا، انگت تک جدوجہد ءَ ایں۔ ما قوم ءِ دیما وتی میسج ءَ پیغام ءَ دئیگا ایں کہ ترا ہما لیڈرشپ ءِ شما پشتا برئیتاں کہ آ 5 سال شمئے حق ءِ واسطہ جدوجہد کناں، سڑکانی سرا آں، میدان ءِ تہا موجود آں۔ آ لیڈر کہ آ موسمی پرندہ آں، آ موسمی بٹیر آں، آ موسم ءِ بنیاد ءَ کایاں، سبز باغ قوم ءَ را پیش داراں، دروگیں وعدہ کناں، ووٹاں زیراں، پدا قوم ءَ بے حال کناں، قوم ءِ نام ءَ سیاست کناں، پدا قوم ءَ اسلام آباد ءَ بھا کناں۔ آ لیڈراناں مسترد بکنے۔ او آ لیڈراں بیارے، حق دو تحریک شمئے قیادت کنگا ایں، ما احتجاج کنگا ایں۔ مرچی ما انشاءاللہ وقتی قوم مارا اعتماد کن، قوم مارا سر بھروسہ کن اور قوم مارا کاری، انشاءاللہ ما قوم مارا مایوس نہ کنیں۔ ادے بارڈر مسئلہ باں، ادے عزت و غیرت مسئلہ باں، ادے چادر و چاردیواری پامالی مسائلاں، بیگواہیں بلوچانی، مئے براتانی مسئلہ، ادا منشیات اڈانی مسئلہ، ادا پنجگور امن و امان مسئلہ۔ یک سالے درجنانی نوجوان جنگ باں۔ یک ہمے لیڈر کہ مرچی کاغذ جمع انت، شمبو یک ریلی شما کشتا، یک احتجاجے کتا، ادا خوبصورت خوبصورت نوجوان پنجگور ءَ جنگ بیتگاں، ادا بدامنی ءِ قاتل کیاں؟ انشاءاللہ مارا قوم اعتماد کن پنجگور ءِ امن ءِ واسطہ، پنجگور ءِ ترقی ءِ واسطہ، ادے کاروبار ءِ واسطہ، ادے منشیات ءِ خاتمہ ءِ واسطہ۔ ما قوم ءَ را مایوس نہ کنیں، ما جدوجہد کنیں۔ واجہ، اتحاد ءِ حوالے ءَ شمئے گوں کسی ءَ گپ بوتا یا سیاسی پارٹی ءَ گپ چلگا ایں۔ کل یک پارٹی گوں ما گپ نہ جنیں، باقی سجے پارٹی گوں ما گپ جنگا ایں۔ و مئے مذاکرات جاری ایں۔ و انشاءاللہ ما دروازگ پچا، ما وتی انشاءاللہ ہر پارٹی کرا بھی رہیں، پارٹی مئے کرا بھی پیداک ایں، ما بھی رہیں۔ و انشاءاللہ آؤکیں وقت وت چیز سجے سب بندی ظاہر باں کہ کئے کجام صف ءِ مردم ایں۔ پھر صوبائی ءَ اوشتاتگاں، و پی بی 24 ءَ، اور ادا این اے، ای این اے ءَ اوشتاتگاں۔ آ این اے ءَ گوادر کم کیچ ءَ واجہ حسین واڈیلہ صاحب اوشتاتا، ادا این اے ءَ من اوشتاتگاں۔ ہپت صوبائی، دوئیں قومی کہ مکران ءَ مئے ہپت صوبائی آں، دو قومی ہم ہپتیں نا، ہپتیں صوبائی آں بھی اوشتاتگیں اور دوئیں قومی آں بھی اوشتاتگیں۔ باقی مئے مذاکرات وغیرہ پارٹیاں گوں چلگا۔ ماشاءاللہ کہ ملا فراز صاحب ہیں، کہ حافظ انور صاحب و قاضی واحد صاحب بھی مئے یک حلقے دو کاغذات میں نامینیشن ہستا۔ اسی سرا باہمی مشورہ سرا ماشاءاللہ متفقہ انشاءاللہ فیصلہ کر انشاءاللہ۔